الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وارنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم پاک کلام کا ثواب قرآن کا ثواب ختم پاک کا ثواب نافل پاک کا ثواب بارگاہ رسالت کے اندر حدیتاً توفیقاً عقیدتاً قبول و منظور فرما صحابہ صحابیات شہداء بدر شہداء یوم شہداء خندق شہداء کربلا پیران پیر صاحب دیگر سلاسل اولیاء اللہ دی بارگاہ کے اندر حدیتاً توفیقاً عقیدتاً قبول و منظور فرما امام حسن پاک امام حسین پاک سیدہ فاطمہ اللہ سلام اللہ علیہ آپ کی بارگاہ کے اندر حدیتاً توفیقاً عقیدتاً قبول و منظور فرما حسوس بالحسوس چودھری محمد عنایت صاحب نے مثال ثواب کرنیا بلندی درجات عطا فرما جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما حساب و کتاب آسان فرما قبر میں منزل آسان فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما پسماندگان صبر جمیل عطا فرما اس خاندان سے جتنے افراد مائیاں بچے بوڑھے نوجوان مسلمان عزیز و کار دنیا سے چلے گئے عذاب قبر کو معفو فرما اللہم لا تقتلنا بغضبک ولا تهلكنا بعذابک وعافنا قبل ذلك اللهم لا تؤاخذنا بسوء اعمالنا اللهم يسر لنا امورنا وحسن مرادنا مع راحة قلوبنا وابداننا والسلامة والعافية في ديننا ودنيانا والآخرة إنك على كل شيء قدير اللهم إني أسألك يا قديم يا دائم يا فرد يا أحد يا وتر يا صمد يا حي يا قيوم يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا ذا الجلال والإكرام اللهم إنك عفو كريم كريم تحب العفو فاعف عنا يا غفور يا غفور يا غفور سبحانك لا علم لك بعد علمك سبحانك لا عفو لك بعد قدرتك إن الله على كل شيء قدير بسم الله بابنا تبارك حيطاننا يا شدفنا حامل من سنك حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم اللهم إني أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق من شر الشيطان شر الأعداء شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم اغفر لحينا وميتنا شاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا ذكرنا وأنثانا اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا رب بالمصطفى بلغ ما قاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا اكرم الخلق ما لي من اعوذ به سواك انت حلول الحادث الامام هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاهوال المقتحم حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر ولا حول ولا قوة الا بالله العلي العظيم یا اللہ پاک بیماران سے چکن کا اجر عطا فرما بے ہدایت نصیب فرما بے اولادہ میں امہ پاکہ دا صدقہ اولاد نرینہ عطا فرما نماز پڑھنا پڑھنے کی توفیق عطا فرما ساڑھے سارے اندیال ہوتے رحم و کرم فرما پریشانیاں مصیبتاں مشکلات دور فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کی اطاعت اور محبت نصیب فرما والدین کی اطاعت کرنے کی توفیق عطا فرما کریمہ ببخشائے برحالنا کے حسن نشید کمند ہوا نداری مغیرت فریاد آسانی آسیانا خطا بخش و بس نگاہ دار مارا جرائے خطا در گزار و ثواب و نوا حبیب خدا اشرف انبیاء کے عرش مجید اشد و ملتقا زبانتا توقع کہاں جائے گی سنائے محمد بود القدیر خدایا بحق کریم فاطمہ کہ بارکول امام کنم فاطمہ اگر دا بطن پر قبول منو دست و دامان آل رسول
وصلی اللہ علی حبیبہ وعلی آلہ وصحابہ وازواجہ وذریاتہ واولیاء امتہ وحبیبہ وطبیبہ ونصیرہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.